أرجاء هذا القصر العتيق. لم نشعر بمرور الوقت ونحن نتجول في أرجاء القصر، قصر عين ماضي، حيث كان يخبرنا عن ظروف حيث عيشة السلطان. أيضا ابن محمد هو رسول الله صلى الله عليه وسلم، ما كان محمد أبا أحد من رجالكم، لكن لماذا قال الله تعالى ولكن رسول الله؟ ولم يقل هو أبو إبراهيم أو أبو القاسم، لم يقل في هذه الآية هكذا، يعني لم يرد على البنوة التي ادعوها ببنوة حقيقية. 7 settembre. Mia.eu Video sulle saranno filoni. I made no promises. من قليلي الدخل ساهموا بما أتاحت لهم الظروف والفرصة لأن يكونوا حاضرين في هذه الهبة التضامنية بما جادت به أيديهم طيلة هذه الفترة التي نأمل من العلي القدير أن يرتفع عنا هذا الوباء في هذه اللحظة بالذات. سي أنوار أحمد، لو نبدأ بالجانب الرسمي طبعا في إطار العمل التضامني طيلة الشهر الفضيل، خاصة لما يعرفه من خصوص الجائحة التي طالت الجزائر والعالم. أهم شيء ميز هذه النشاطات التضامنية في القوافل ربما 9 أو 10 التي شاركت فيها العديد من الجمعيات، طبعا تحت إشرافكم وبالتنسيق مع تكتل الإغاثة والتضامن أيضا. تفضل. السلام عليكم، نشكر إذاعة النعم على الاستضافة. donc اليوم تمشي لنا déjà هذا وين من القافلة التضامنية 14 اللي تمثلت معنا في توزيع الكمامات على مناطق الظل، وين الحين تمشي وزعنا 2000 كمامة بالتنسيق مع الخلايا الجوارية. فقط اليوم هذه؟ اليوم تمشي انطلقت على 9 من مقر المديرية، donc تمشي جمعتنا المنسقين الخلايا الجوارية راهم في الميدان يوزعوا في الكمامات كاع تمشي لكاع مناطق الظل. عندنا 8 خلايا جوارية شاركوا معنا اليوم وسلموا تمشي الكمامات من مديرية النشاط الاجتماعي ومشاو. هذه القافلة تعد Soy Fernando Francés, asesor inmobiliario de Alquiler Seguro, y vengo de recoger las llaves de una nueva casa que puedes alquilar. Desde Alquiler Seguro visitamos los inmuebles con todas las medidas de seguridad para seguir ofreciéndote las mejores garantías. Llama ahora al 902 37 57 77 o entra en alquilerseguro.es. Alquiler Seguro, seguimos trabajando para ti. Attuale. ما كان محمد أبا أحد من رسول الله عن الله تبارك وتعالى، ولكن عليكم أن تأخذوا بما يقول. ما دام قال هذا زيد ليس ابني ثابت بأمره وإن كان يعامله كابنه. رسول الله وخاتم النبيين. To just rub it in. Centro di riciclaggio la dalle ore 8. هذا اليوم الجمعة نتدبر هذه الآيات، نذكر هذه المعاني لندرك أن التبني حرام، وحرام النبي صلى الله عليه وسلم هذا الحرام إلى وقتنا هذا وإلى أن يرث الله الأرض ومن عليها. فلا يأتي شخص جديد ويقول لنا إن لرسول الله كما يردد المحدثون. Abbiamo trasmesso IGR, giornale radio del Trentino Alto Adige. كلام الله صالح لكل زمان ومكان. ثابت يعني. ثابت، نعم. أحكامه يعني أو ثابتة ولم تكن واضحة. لأن هذا الكلام كان موجود لبيئة عاش فيها النبي صلى الله عليه وسلم. Naturali. Empezó a conectarse, a ensamblarse, ¿no? Y aquellas, el Señor me iba mostrando que se ha ido cumpliendo, ¿no? Y que ha sido constante por mi trabajo y siempre oro con mi jefe, por su lugar, con mis compañeros. Katia, allora oggi Retta Frue, culturale 97 e parliamo Sto con عندنا الطابع نتاعنا في التوزيع ما عندناش توزيع الفوضوي ولا التوزيع التوزيع، يعني نعطوا المحتاج اللي يكون يحتاج العمليه. ماهيش انا التخزين باش نفرغوا، لكن نوصلوا للمحتاج. كاين اللي يحتاج مرتين القفه، وكاين اللي يحتاج غير مره، وكاين اللي ما يحتاجش قفه، يحتاج حاجه اخرى. هذا الامر الاول. الامر الثاني بجمعيه الارشاد والاصلاح عندنا الزياره الميدانيه ضروري من اجل المساعده. طبيعه الاحتياج. طبيعه الاحتياج، وغادي نذكر الاحتياجات كيفاش كان المساعدات. الامر الاخر ان في جمعيه الارشاد والاصلاح ان عندها ملفات، وهي الملفات تاع عائلات كفاله الايتام والارامل. عندنا العائلات المحتاجه وعندنا العائله المنتجه. هذو كل فئات تستهدفهم جمعيه الارشاد والاصلاح. الحمد لله رب العالمين.